توهان خوش هوندو مان توهان اسلام راشد بلو توهان جي خدمت ۾ حاضر آهيان نيو ويڊيو سان گڏ اڄ اسان سان گڏ بهترين يوٽيوبر ۽ بهترين اسٽار فيسبوڪ جا گڏ آهن سر ڇا حال آهي خوش آهيو سر ڪير لڳو پيو اچانڪ سرپرائز ڏنو يقين ڪري توهان کي ڏسي ايڏي خوشي ٿي آهي ايڏي خوشي ٿي آهي دل چئي ٿي هاڻي سمهي رهان اچھا اچھا وڏي مهرباني هوٽل بند نه ته واهه جي ماني کارائي سائين ماشاءالله اسان جو پرين پيارو دوست آ ادا فيسبوڪ تي پيج ٺاهيو آ ها اڇا واه واه سائين ويلوگ ڏيندو آ ها اڇا واه واه ڏاڍو ادا صدام جو جيڪو آ پيج آهي فيسبوڪ تي سو پليز تان هن کي لائڪ به ڪيو شيئر به ڪيو فالو به ڪيو ۽ سٺا سٺا جيئن تان پاڻ آهيو ائين سٺا سٺا ڪمينٽس به ڏيو توهان جون وڏيون مهربانيون ٿينديون محبتون قائم هجن سنڌ قائم هجي تان قائم هجو خوش هجو آباد هجو مهرباني وڏي مهرباني وڏي مهرباني سر اسلام عليڪم دوستو وري ويڊيو ڪنٽينيو ڪيو سي اڄ اسان سان گڏ سجاد ڀائي گڏ آ سائين واه واه سجاد ڀائي ڇا حال آ سائين خير آ طبيعت ٺيڪ آ ٻيو خير آ مزي ۾ ٺيڪ ٺاڪ خيريت آ ڪيئن ڀلي پيا سائين مڙئي اچون ٿا سنڌ سڄي پنهنجي آ جاٿي وڃون مڙئي محبت ملي ٿي هاڻي شڪارپور آيا آهيون اڇا ڪيڏي آيا آهيو گامون ڏي يار گامون گامون يار آ نه ان ڏي آيا ظاهر ته نه ماني واسو ڏئي ويو ظاهر نه ٿيو ڇا گامون دلير آ وڏو اسان کي مال کارائي ٿو وڏا بڙا اسان کي چانهه صلاح به نه آڻندو آ يار ها چانهه به ٿي ماني به ٿي پوء يار گلا نه ڪر ڏيکائي نه مان کي ڏيکائي نه اکين ها تون ماني کائيندي بائيڪا تي چانهه به پيئندي ها واهه يار واهه سگل لڳي ائين اٿو پر اوڪي هوندو ها هي مڙئي مڃيندو نه جيڏي مهل وات جيئن اسان کي نٿو لڳي هاڻي پوء کائيندو ڇڙو بجا ايندو آ باقي تن ۾ حال پورو آ يار ڪندو ته ڪجهه به نه آهي ڏسون هاڻي وڌيڪ خبر پئي يار ماني به چانهه به هر شيء ها يار ويلوگ وري ڪنٽينيو ڪيو سي سجاد ڀائي ٻيو خير آ طبيعت ٺيڪ آ ٻيو مڙئي خير هي مان جيڪي يار پيج ٺاهيو آ جيڪو آ فيسبوڪ تي يار کي پارت ڪندو مڙئي چيو سپورٽ ڪرن جي اسان کي. سنگت اسلام عليڪم اميد آهي اوهان سڀ خيريت سان هوندو خوش هوندو جيئن ته هي اسان جو دوست آ صدام لاشاري بلوچ هن جو فيسبوڪ پيج آ هن کي سپورٽ جي ضرورت آ وڌ ۾ وڌ سپورٽ ڪيوس وڊين کي شيئر ڪيوس فالو ڪيوس ڪمينٽ ڏيوس وڊيا گهڻا شيئر ڪيو جيئن هن جو ڪو وڊيو وائرل ٿئي پيج جيئن سڃاڻپ ۾ اچي توهان جي وڏي مهرباني ها قرب thank.